بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. داود يال رمضان كريم ميل كستو أتشوكتان قوب كستو أنك داوان أيسان وحن دلية يهي هابين ونأكسن كسو دوادا برنامج كاسمالي أي ميل قليني سو شركة دي إسكارسين تعسرق أي سمتل أي كاسمال برنامج كاسو داود يال وشيدادي سو أي تاي سيدي لو كبعين لها سيدو كلنا وحبدا لو كرل لها أردل يرادا يسيدو كلا دوينها كلا دوين ee ka faa'iideysanaya qaybaha kala duwan ee barnaamijku ka kooban yahay marka la yeeyaan daawad yaal idin soo dhaweynaya Ramadaan Kariim waa hagaag daawad yaal Ramadaan Kariim soo dhawaada ayaan idin leeyahay kuna soo dhawaada barnaamijka Kasmaal daawad yaal sidaa la socotaan habeen kasta halkan waxaanu su'aalaha ku weydiinaa ee dad runtii barnaamijka ka qayb qaadanaya isla markaasina halkan hadii nasiibku ku simo inay su'aalaha ka jawaabaan runtii la siiyo abaalmarin ay shirkadu ugu tala gashay een waxaan jecelahay qaybteena 15aad oo ah Kasmaal isagoo barnaamijkii noo sii socon doona bisha barakeysan ee Ramadaan guud ahaan bay ilaa inta bishu ay dhamaanayso waxaan jecelahay ka qayb qaataha qaybteena 15aad ee caawa qofka ugu horeeya ee nasiibka u helay oo ka socda jaamacadda Armas barnaamijkana marti ku waa inaan halkan ku soo dhaweeyo Cabdiraxmaan Cali Yuusuf jaamacadda Armas ayuu ku socdaa waxaan jecelahay saacad inaad igu soo dhaweysaa waagaag daawadayaal mar kale ayaan idin soo dhaweynayaa in Cabdiraxmaan Cali Yuusuf ku soo dhawoow Kasmaal iyo shirkadda isgaarsiinta ee Samtel oo barnaamijkan maalgelisay. Bismillaahir Rahmaanir Rahiim. Waan ku dhaweeyaa barnaamijka Kasmaal iyo shirkadda Samtel iyo adigoo Saciid oo barnaamijka daadihiinay iyo Hunkey TV. Waagaag Cabdiraxmaan waan ku soo dhaweynayaa adiga iyo jaamacaddaada Armasba waan ku soo dhaweynaynaa barnaamijka ku soo dhawaada ayaan idin leenahay. Halka su'aal ayaan kugu weydiin doonaa waxaan jecelahay inaad la socotay barnaamijka iyo sida uu socdo. ee 22 su'aalood iyo halkan dadka lagu weydiiyo oo ku weydiin doona hadii nasiib kugu sibo waa yahay fursad ay haysataa hadii su'aalo kugu soo istaagaan ama kugu adkaadaan mar ayaad cid la hadli kartaa way laba jeerna mid laba ka tuuri doona marna dadweynaha ayaa ku caawin doona qaybaha dambe hadii aan isla gaarnayna fursado kale ayaa kuu soo bixi doona waxaan jecelahay hadiyadaha kala duwan ee barnaamijka lagu bixinay inaad la socoti waa hagaag waynu bilaabi doonaa su'aashaad koobaad Cabdiraxmaanow Cabdiraxmaan waxa uu ka socdaa Armas su'aashiisa koobaad waxay oranaysaa doonidii Nabi Nuux waxay ahayd doonidii Nabi Nuux waxay ahayd calayhi salaam doonidii Nabi Nuux waxay ahayd ba saddex dabaq ta hal dabaq ja afar dabaq xa laba dabaq waa su'aashaadii koobaad lixdan aan boqosina wadaysata bismillah guud ahaana fursadahaagii waad haysataa ta oo hal dabaq ta oo hal dabaqa waa su'aashii koobaad waqtiguna waa uu socdaa waxaan ka dhigaynaa ba oo saddex dabaq ba oo saddex dabaqa doonidii Nabi Nuux calayhi salaam waxay ahayd ba tiri ba oo saddex dabaqa waa yahay jawaabta iyo Cabdiraxmaan jawaabta su'aashaasi daawadayaal waa jawaabta koobaad ayaynu wada eegi doonaa sidaasi ayay sax ku tahay waa yahay su'aashaada labaad ayaan Cabdiraxmaan uu ku bilaabayaa erayga xaraarad waxa kaloo la yidhaahdaa erayga xaraarad waxa kaloo la yidhaahdaa ba hunguri ta kamiin ja halaabti xa horma saarto waa su'aashaada labaad xaraarad wa xaraaroonay maarata wey tii kulka loo jeeda ma filay waa xaraaradii kulka filay taa doonto ka dhigo xaraarad ba oo hunguriya ma filay xaraarad afartaas ayaa lagu kala dooratiyay waqtiguna waa ku socdaa waxaan ku rajayn doonaa inaad garan doonto si aynu hore ugu sii socono gudahana fursadahaagii way kuu dhiman yihiin waad ka faa'iidaysan kartaa waa hagaag Cabdiraxmaan waxa uu dalbaday laba ka mid a aynu ka tuurno laba ka mid a ayaynu ka tuuri doonaa labaa soo haray waa kuu soo haray ja iyo xa ja oo halaatiya ja oo halaatiya ja oo halaatiya
ويهي سواش اللباد ينو ذيقنا سواش اللباد يتشاه ينو ذيقنا جواب تسواش سيسلا ساي سحرطا صدحات ورنك وحا كلو الله يلاهضا ورنك وحا كلو الله يلاهضا با داش تا كاو جا تيري حا دمان حوالاً استمارة تبي ورما هذا قاتبة حق وارلمان حق وارلمان حق وارلمان أياد قوات كيسا نيسا وهاقاك دمان أين وديقي دونا جوابت عبد الرحمن أين وديقي دونا سلاسة أين سحب طاي سؤال أفراد أبوان هدراوي وحاو كل شيء أبوان هدراوي وحاو كل شيء با قبل كتوغلير تا قبل كسناك جا قبل كداد مليد حا قبل كحايسيمو أبوان محمد إبراهيم ورسامي هدراوي وحاو كل شيء با قبل كتوغلير تا قبل كسناك شاء قبل كداد مريم حاء قبل كحيسيبو با او قبل كتوغليرا با او قبل كتوغليرا عياد ليد هيوا عيد هاي وقت يقاقونا واا قبو تا او قبل كسناق بين قدي تا او قبل كسناق وسواش أفراد مل فعلين مرينا وحقول تيني نتيجة عطو إن جواب تهذا وجود ميسا لسي صوت كفير شطو مسكح ذا لك هاشطو تهيدي هرون كده يسنى باقو قبل كتوك لير باقو قبل كتوك لير آيات كده يسنى سا وحقاك وات كده يسنى جواب تسواش أسي قبل كتوك لير إنو ديقي دونا جواب تسواش أسي دا وضيان سيد أسي أي سحو تاك وهاك شنط بين مرينا ونسيس عنا ونسيد وانا العكتين وين كل وانينا قبضة هبارك بضم وحلي له ذا ملو يغنى با هبار بضن تا بقيقي تا رابل حا بيدو وسواش هذه شنات وحكورا نيسا قبل دهبارك بضم وحل لو يغانا قبل دهبارك بضم وحل لو يغانا أفر تاسا يلو كدورة سي عبد الرحمن حقو بدأوي حقو أبدو قبل دهبار بضم غارت دمر غلو يغانا لك يا بيقولي ما أرق لك بيقولي ما أرق واقاك هذا ما تقول كيسنا حا وبدأ من قوات كيسنا قول لقيسا وهجاك حا وأه بدو أين وذيك دونا يا عبد الرحمن وكسر عدد شام عدا أرمس حا ساسا يسحب طال سؤال اللي حاد أين سوق أني غيبت لبادين إنه برامج هو بدو منو حيرين أو غاري غيبت لبادين إنه بدو منو أريك برف أصل كيس هو أريك برف أصل كي سوا با أردو تا هيراري تا إيراني حا أو حبش فالكاي بسكو قبو شنو لغد يالو يدي إيريغا برف أصل كي سوا با أردو با أردو تا هيراري جا إيراني يحاو وقودا ما يصاو يدنا حوشي وقت يقاقنا كفايدي با أردو يمن يقن با أردو يا با أردو يا با أردو يا وطلع كيسان جواب تسواش أسي با أردو يا ينداو وضيال وضيقي دونا جواب تسواش أسي سيدا سيدا يسعك طيب قال عكتي وكبل عام تدرك سيدا سمع وهكاك
labaatan kun ayaa halka ku qoran waa ilaa inta toban ka gaarayso su'aal kastoo aad garato lacag ayaa lagu siin doonaa laakiin hadiyadaha rasmiga ee shirkaddu ay kuugu talagashay waxay kaaga bilaabmi doonaan su'aasha tobnaad su'aasha tobnaad ayay kaaga bilaabmi doonaan su'aasha tobnaad ayay kaaga bilaabmi doonaan su'aasha toddobaad ayaan jeclahay inaan kuu bilaabo su'aashaada toddobaad cabdiraxmaan oo waxay ku odhanaysaa geedka riyuhu markay cunaan ay aadka u taahaan waxa la yidhaahdaa geedka riyuhu markay cunaan ay aadka u taahaan waxa la yidhaahdaa ba shadeer ta jeerin xa bulumbul iyo ja bulumbul iyo xa oo ugu dambayso iyaduna jacjaclaha lixdan ilbirasa ayaad haysataa waqtigu waa uu kuu socdaa afartaasi ayaa lagu kala dooradsiiyey geedka riyuhu markay cunaan ayaadka u taahaan waxa la yidhaahdaa jacjaclaha xa waa jacjaclaha xa waa jacjaclaha ma ku adkaysanaysa xa oo jacjaclaha ma ku adkaysa waa hagaag toddobaad iyo cabdiraxmaan ayaynu wada eegi doonaa jawaabta su'aashaasi jacjaclaha ayuu yidhi sidaasi ayay jawaabta su'aashaasi sax ku tahay sideedaad cabdiraxmaan oo fadhiga ayaynu ka kici doonaa qaybtii labaad ee barnaamijka ayaynu ku dhownahay oo aynu galaynaa waa hagaag cabdiraxmaan cali yuusuf jawigu waa isbedelay fadhigii ayaynu ka kacnay fadhiga haddii laga kacana kulley dee wax badan baa jira soo maaha xaalku waa isbedelay waa hagaag waynu kusii soconaynaa cabdiraxmaanow diyaar bow tahay inaan su'aashaada sideedaadan ku weydiiyo su'aashaada sideedaad waxay ku odhanaysaa erayga bir qoomiyadda canfartu waxay u taqaanaa erayga bir qoomiyadda canfartu waxay u taqaanaa ba xadaa'id ta birta ja biirtii xa birlab waa su-aashaada sideedaad guud ahaana fursadahaagii waad haysataa marka waad ka faa'iidaysan doontaa weliba waxaa kuu soo biirtay in hal mar aan kuu bedeli doono haddii su-aashu ay kugu adkaato ba oo xadaa'id xadaa'id ba oo ah xadaa'id ba oo ah xadaa'id ku adkaysanaysa ta adaynu eegnaa birta ta oo ah birta ta oo birta waa birta birteedii birta birteedii waaye birta birteedii oo ku adkaysanaysa oo jawaabtooda ugu dambeysay inaga laynoo keenaan filaya birta iyagaa iska lahay waaye xaggaas ka timaadaani waayahay taada iyo cabdiraxmaan iyo su'aasha sideedaad ayaynu daawadayaal wada eegi doonaa jawaabta su'aashaasi sidaasi ayay sax ku tahay tobnaad aynu ku dhownay shan boqol oo kun baa kuu soo warsay soma ya iyo wixii ka badan waa hagaag sagaalaad ayaynu soo gaarnay sagaalaad ayaynu soo gaarnay waxaan jecelahay inaan halkan kugu weydiiyo sagaalaad ciidankii imaam axmed guray waxay qabsadeen magaalooyinka dawaara iyo shawa taariikhdu markay ahayd taariikhdu markay ahayd ciidankii imaam axmed guray waxay qabsadeen magaalooyinka dawaara iyo shawa taariikhdu markay ahayd ba kun shan boqol koob iyo soddonkii taariikhda milaadiga ta kun shan boqol saddex iyo soddonkii milaadiga ja kun shan boqol soddonkii milaadiga xa kun shan boqol laba iyo soddonkii milaadiga waqtiguna waa uu kuu bilaabmay waqtigana waad inoo ilaalin doontaa fursadahaagiina way ku harsan yihiin waxaad leedahay fursadaha xagga dambe aan dhiganaya marka hadde waxaad doonaysaa inaad lacagtooda qaadatee
انت اوكي انا بمش انت نهراده انت نهراده تلاد هذو تشير وحقاك اضيكو قاطك يا تنمو كابد لك اه وانا اركي الله بادي قطور نشو وحقاك عبد الرحمن لابا ايان كتوري دونا لابا ايان كتوري دونا لابا كوصو علي عبد الرحمنو وعكوصو علي باق كون شنبغول كوبية صدن كي كون شنبغول صدن يصدح دي تاريخ ميلادك با كون شنبغول كوبية صدن كي با كون شنبغول كوبية صدن كي واتكوات كيسنة ساسوما اتاسنة كوات كيسنة وحقاك بسك هذا غابت بسك هذا غابت والرمضان وحقاك جوابت سؤال شاسيو أبادا وعبد الرحمن كوات كيستاي ينو داو ضيال وضيقي دونا وسؤال شي سقالات جوابت سؤال شاسي داو ضيال سلا ساي يساح مطاي عبد الرحمن طبنا بن سوق عن هدية قرطو إيدا دي والغادرش ديار موتين رسيبون ديار وأجاك ودنا حسن تاعي عبد الرحمن وحه وكسر على شام عدا أرمس شام عدا أرمس يوكسر على ومهسية هي سؤال بدن يسوق قرتي سؤالات طبنات بينك ويديننا سؤالش طبنات أين ويديننا سؤالش طبنات أين ويديننا وهي هي قبل كيودن بيجي السومالي لان لما جعابا وحه وها قبل كيودن بيجي السومالي لان لما جعابا وحه وها والعكسي قبل كبو هولي وباء تا قبل كبران تا قبل كحيسيمو حا قبل كسرار انت اصلا قبل ولي من المطقت؟ ايوه ولي ما تيجي؟ اه تيجي دون انت اصلا؟ دي الهي نقسم الهي نقسم واي عشان حلو وفيس عشان بغلا كون يسو عشان ويس سارنت بساري واح ورانا قانا دوات خلاص بس كور هاي واي هاي قبل كيو دم بيي السومالي لان لما قعابا وحووها با قبل كبوها لتا قبل كبرن شا قبل كحيسي ويحا وقبل كسرار جوابت هذا وقت بوه كاولو يهي وحكي صدن البرساء يا قوهري جوابت سؤاشا شاء وحيسما بن ويقن شاء حيسمو شاء وحيسما مكوات كيسانسا اه شاء وحيسما مكوات كيسانسا وطوات كيسانسا وجوابتي بودن شوي سما واي يدن خسي ديننا ان شاء الله يدن خسي ديننا ان شاء الله والعقاق دا وضيال شابين وضيقي دونا شابين وضيقي دونا وقبل كحيسمو سلا سلا يسح بسا شام بقول وكن آيات كوغولي ستي وامل في عمبا تو قاري وانكو عمبالينا يا همبالي ايام كل اي هاي سلا برامش كو قصو قيب قشي واهقاك شام تا بقول ما انت تسكيق على تمت كتي ايو الاسكيرين الا انت سوى الزي سعنا انكو سعنا واهقاك احلا دو انكو بطنية وينو بغان سادي لما نقول لنا نجي تهربون فيه ميو واو يا دعاء ولي واه قاعد يقول سيس عندنا عبد الرحمن عوض ما سنتي عبد الرحمن وحى وقص على كام عدا عرمس يا شيء سكوا جيت ناضي يا ويدين دونا عم بلفكو جيت كعم بلفكو مركو جيت كفي الله وحى وكوب سلاطة وحى وكوب سلاطة با سديت سنو تا تدوب سنو تا لح سنو حا انتبع جيت كعم بلفكو جيت كعم بلفكو marka uu geedka ku yaalo waxa uu ku bislaadaa ba sideed sano ta toddoba sano ja lix sano xa intaba xa oo intaba xa oo intaba taasina wiig yadan ku sidii nashaal xa oo intaba toddoba sano sideed sano iyo lix sano intaba أجيت كونو عيبني آه يا وصل كيف سنة سنة آه صار وياي هاي شو مغلق كونو يده هاي ستة شو وابت هذا وجودا بيسا يا كادون يا فرصة بنا الله ستة دوت كونو كعون كا يده كونو عم بها ما رتكسوش غيبة رجع وأنا مش فلين
انت هسنا كود كسرنا شاء الله واي هاي داود يا الحاو انت باي عبد الرحمن ينويق دونا جواب تيسا جواب تسواشا سينويق دونا سراسي اي غلط غلط قلت هاي وما صنت هاي وحان شعر يالكينا كبودو سيدونا هدية دياتي بولتا صعب بضان يقول هاي وعكتي ايانا كبودو سيدونا عبد الرحمن عبد الرحمن شمغلاكون بادهالكم كوية شيء ويد بوليستي وهدية اي شركة دو كوغو تلقشي وعن شعرهين ادساع كوغو الاعلان عبد الرحمن شمغلاكون ايوبات وماسيهن وأجاك داود يا المركلة يا نسود وين يا رفضان كريم يا ندلاه إيميل كسؤال شوبتان يا جوب كسؤال نقد داود إيسان وعند كسود وين يا كسمال هذا يوم هسين يا هاي كغيب غاته كوبات يا برنامج كا عبد الرحمن علي يوسف أيها وكسؤال كام عدا على مصر وحو كوجو ليستي شن بقول أكون وشين كسمال اللي أنا طبعا سؤال هذا يوم قطعي وأن شعلان وسيس على لكن هالكاسة يو كويس داعي هذا يوم هسين يا هاي كسؤال غيب قل كيس برنامج كا يا نكسيس عندنا halkana ayaan uga yeeri doonaa daawadaha labaad aan idaaho ka qayb qaataa labaad ee barnaamijka ayaan u yeeri doonaa maxamed abdi xasan ayaan halkan uga yeeri doonaa saaxabka ayaad u tumi doontaan saaxabka ayaad u tumi doontaan soo dhawow waagaag maxamed abdi soo dhawow ku soo dhawow barnaamijka kasmaal aan aad ugu dhawahay barnaamijkan kasmaal iyo bahda hon cable tv يا دي قول برنامج كت دادي هنا واي واد ما حصلت هاي وانك سودو وين يا رمضان كريم يا كوري إلا كيف سو سعد كل يدو و رهر جيسون بيانو رهر جيسات واي هاي رهر جيس وانك سودو وين يا مرة بعد يا مصد حاد بك اسمال يا كوك سودو وين يا ودوه خوري ما لقوقو يا لي مي و مركي يجي كوبات مركي يجي كوبات برامج كنا واد لسع تاواد أولي سواد كور هيسا أنا عيال لسع عنجر أظل عيال لسع عنجر يمكن إنه يبات أمي كانوا أنا قريست. وهاجاك أنت بود والله سعتي. ها. مركوا نو إنه أد برامج شو واحد نبات. ها. وهاجاك سؤالها يوم كوب بلعب الدونا بس أنت أنا كوب بلعب ما حكوش شيء إن الفرشة ده هي ستة دي السؤال هو أتشاف كنا ويدان. ها وحنا من كبر هي والله سعتي فرشة. والله سعتي فرشة ده هون. مرة يد عفدي لا اللي كرتا لا بتشي أنا من لا ما كاتور الدونا. ما ندد وينا يا كعاون دونا وهاجاك سؤالها يوم كوب بلعب الدونا ديار متي. ها ديار مين. روايتي لورن شري اي كورن ساسوشا دكوبات روايتي لورن شري الا امن ما يشو الا امن ما يشو وها عريي با احمد سليمان بدي تا محمد ادم دعر تا محمود عبد الله عيسى سنقو الله نحرستي حا محمد علي كاري الله نحرستي حوين ساشا تشوفت اذا تنسكدر اسكدر حوين واحمد سليمان بدي روايه ده مش كيف عندي يو هرت روايه ده إن أنا مر يرد ديجستان فلأ مر ديجستيم شو دعوت يا دعو إن دعوة ده شعري واقع قط دعوت بال شايش أحمد سليمان بدو أو بعضا أحمد سليمان بدي أو بعضا إن لبايك تور لبايك تور وات كان قط واقع لبايك كتور دونا لبايك كتور دونا محمد وحكوسو هري بعد هذه بقصة هذه أحمد سليمان بدي يسدو كذا تاء محمد آدم دعر أحمد سليمان بدون قات كيسان بعض أيو قات كيسان يا محمد سؤال شيء سكوب هذه الجواب تاي نضاف وضيال وضيق دونا كقيب قاتها قيب تاء شن يطمن هذا برامجك جواب تسؤال شاس يا نوضيق دونا ضاف وضيال جواب تسؤال شاس سداسا يسح كطاي سؤال شل بعد لبدي دبي بيرتا لبدي دبي بيرتا لوكو قضاو حلو يغانا با مرمري تا حراش تا قندي يحا او اه لبدي بي وهاكاك وسواش هذه لبات لبدا دبي بيرتا لوكو قضا وحن لو يقانا ميل بير لوكو قضا يميش داك تولي سادا قضا يبا ومي وانشني واتشني يس لكن وانو قندي هيا فلايا واي هيا قندي او احشادا وكو نصيب سنا قندي او
جادام كنا سيب سنام سوينو بدلنا تدو ساشا هدان ساشا تن تدوينها وديب تخار تدوينها ويكوب بنانتي واهقاك فرصد داد سيد دوينها يو محمد وقفا يدين يا يري بعض اواه مرمره سواشا هدان يدو كوعليا لابد ديبيا بيرتا لغو قضاوح اللو يغانا بعض اواه مرمره تادا يا بعض او تاقي قعنتو مرمره عدنا وايهي تادا او حراش وايهي تادا او قندي قندي واي حاد او لابد بي لابد بي قعنتو تاقي عدنا واهقاك محمد واضيك وقصو نغطي قوان كادا اسكالي بچادي مركوران يليو شكم وايهي جادا ين ودايغي دونا محمد كواد كيسنايو جادا ين ودايغي دونا جوابته سواشاسي جوابته سواشاسي دا وديا سدا سايي صحو تاي سواشا صدحات يا محمد وبلابي دونا سواشا صدحات waxay koodanaysa qoodigu waa meter lagu fuuriyo قودي جوا متر لجو فوريو وسواش هذا صدحات وحي كورن ساقودي جوا ومتر لجو فوريو علاشة وابا تا بيرها جا دامك ح بسم ياشة هدي أنا تفهمه كوجو علين دونا قودي جوا متر لجو فوريو أما لجو عبرو با علاشة تا بيرها جا راممكا حا اوهد اسم ياشا واكا غيب غاتاه لباضي قيبتين نشاني طبناد برنامجكا كسمار فرصة دهاجي مدكالي اياد استعماشين تيكالي ويكو هرسيهين وقت قنوا وصعداء وقت قنوا دي نوغا فايدين دونتا شاشا وفتن غراب وهاك عد الله لدونتا وهاك تدكي بيرها غرا يد الله لسه معن الله عاقل كاي عدي اتسلده برايه وحكا قرانيه عدي ادونتا ياد قراعي كرتا دي لغا قموه اي لفته دي عدك لاد قراعي دونتا كورة تشيني يعني لقاء قبان دونو سأشنا لقاء عاوين دونو عبد الرحمن انا راهو محمد عبد حسن واكا قيب غاتاه اللباد برامج كينا قيب تشان يطمناد كسمال تواب تسواشا سعيدا يولاك عشان ياقوفا يولاها اللي واحنا رجيني ان لقا عاوين دونو وتواب تسعدا اللو شيقي دونو وصدحات هذه أضو باطل لبان ينكا توري دونا كمدعي
ولد برنامج كسمال ما فليا مقرنسا سؤال بلغويدي مركها سؤال بلغويدي مركها وحالي ديو قوديو ومتر لغو فوريو عيلاشا بيرها دمان ايو محايت دامامكا ايو دسمياش قوديو ومتر لغو فوريو قوديو ومتر قوديو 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 waa meter lagu fuuriyo ama lagu cabiro waa beera sama ha oo beera sama ay way waa hubta sama ay idada wada hadash ha waa hagaag maxaa lagu sheegay beera weeyaan taada oo ah beeraha taada oo ah beeraha taada oo ah beeraha waad ku halkaysanaysaa ha waa hagaag daawadayaal taada oo ah beeraha ayaan wadaagi doonaa maxamed maxamed taada ayaan wadaagi doonaa jawaabta su'aashaasi sidaasi ayay sax ku tahay dad guulaystay dadada lacagta waxba ka siin doonaa soomaali su'aasha afraad ayaan ugu geli doonaa su'aasha afraad maxamed waxay ku oranaysaa telefishanka caanka Al Jazeera ee la daawado waxa la furay ba 1989kii ta 1994kii ja 1992kii waayahay xa 1996kii Al Jazeera oo garanaysa Soomaa kanaalka Carabta aan garanay kanaalka Carabta reeqda aan garanay way waa su'aasha aad afraad waqtigu waa ku bilaabmay su'aashay gudbada su'aasha waan maymad gaarin wali bedelki laakiin laba ka tuuri doona hadii fursad aad haysato mar horaan laba ka tuuray fursad aad haysato mar ayaan laba ka tuuri doona khadki telefoonkana waa soo gabagabaysi dadweynihii laftooda waa soo gabagabaysi soomaa laba ka tuura laba ka tuura waa hagaag laba ayaynu ka tuuri doonaa laba ayaa soo haray laba ayaynu ka tuuri doonaa waxa kuu soo haray waa taariikhdii la furay telefishanka Al Jazeera ba 1989kii iyo xaa 1996kii ayaa kuu soo haray waqtiguna gabagaba ayuu ku dhow yahay wax ka yar labaatan ilbiriqsi ayaa kuu haray lix iyo sagaashankii moobta sagaashan iyo lixdii moobta xilligaas aad dhalatay miya anu ma dhala ma jirin ba xilligaas waayahay maynu ku adkaysanaa ya maynu ku adkaysanaa waqtigaa inaga gaadhi ku dhufoo waa hagaag xaad ayaynu wadeegi doonaa oo 1996kii waa su'aashiisii afraad jawaabta su'aashaasi ayaynu daawadayaal wadeegi doonaa sidaas ayay sax ku tahay wadla galgalata xabada waayahay shanaad ayaad indhaha ku haysaa waynu bilaabaynaa shanaad dadka ay wada degaan labada qabiil dalka ay wada degaan labada qabiil ee Hutuga iyo Tutsigu waa su'aashaada labaad dalka ay wada degaan labada qabiil ee Hutuga iyo Tutsigu waxay yihiin ba Burkina Faso ta Tanzania ja Uganda xa oo ah Rwanda su'aasha jawaabteeda hadaan isku dayo labadaana laba barnaamij ka diyaariyo Burkina Faso adaa barnaamij ka diyaariyo su'aasha Burkina Faso weeyaan Burkina Faso Burkina Faso way ma tuqon kaysan sa baada dalka ay wada degan labada qabiil ee Hutuga iyo Tutsiga Soomaa Tutsiga way halkaas noqon Soomaa Tutsiga Hutuga iyo Tutsiga iyo Tutsiga Tutsiga iyo Tutsiga Burkina Faso ugu dhow Burkina Faso baada oo ah Burkina Faso ma ku adkaysanaysa ha ayno horow sii soconay wada cararnay
وهاجاك دا وضيال سؤال شنادي محمد ين وضيجي دونا بعد أيو دورتي أو بوركينا فاسا بوركينا فاسا سداسي أي غلط غلط كتاي لما برنامج شكرا يا كسي ديار النوتا تمام وهاجاك ملفي عنا يا توكادي ملفي عنا يا توكادي وعن كورة تين دونا ينات مركلة إن شاء الله نقلق يبقى عنده تصور نقعد ونبدأ يركلنا وهجاك داود يال برنامج كاي نخصي سو عنده أنا قيبتين عشان يطبنا ذاك اسمال ونديم هذا علينا يا عيد كسو برنامج كقول عن إسلام مركز سنة داونا يسقوب كسو أشوفتن حلا كسو يدين تاي يا ميل كسو عندنا داونا إنسان برنامج كعوا وهجاك وحن شعلة هنا نويا روك قيب قاطع صد هذا برنامج كوأقباد عبدي وهاب وأقباد عبد وهاب ورسمي صعب يقول سودوي وهجاك داود يال مركلا يعني دي سودوين يا كسود وادا كسمال كغيب غاتاس ده هذا يا هرتا ده فردية أقباد وان كسودوين يا كسود وو كسمال يا شركة ده سمتي رومال جلسة برامج وده وده هاي برامج كا ما لا صعوتها ما كغيب غات هاي كم قيقة لكن ولا صعوتها والله صعوتها وهاي سؤال يا نحن كقول الدين دونا كوبي لا باتن سؤاله سؤاله هذا كسوي استعانة ما كقول كادام بندوري يعني نحن كاكش يقف زاد الله يسطو والله صعوتي برامج كا إذا يلا هذا ذكرت الله وشيء من الله يا كو توري دونا مرة ندوينها يا كو عاون دونا وقبادي وإنه بلا بكرنا سما كوبي لا باتن سؤال هذا يالك إنه غور أبى المرينا يدهلي دون تا غيبة هضم بيه برامج كادين وقارننا وكوشي دونا ما بلونا وهاجاك سؤال شادو كوباد وقبادي وحي كورونا يسا سؤال شادو كوباد وحي كورونا يسا ضلالك عربته وحي وقولوا الوين dalalka arabta dalka ugu dhul weyn waxa uu noqonayaa ba suuudi arabiya ta qadar cha kuwait ha abu dhabi wasaa shaadi koobad fursadahaagina wad wada haysta lixdan albaasaad haysta waqtiguna waa uu ku bilaabmaya فرشده هاگینه دمانوک بعد ایواد های سطح و سوال شادی کو بعد لحظه نربرسی ایواد های سطح وقتی گنا و او کو برامی وقتی گایا کو برامی تلک عربتا ودول کوید ایالگوی دیی آفر تاسید دل ایالگو کل دورتی که بعد سلیه های وای تای سعودي عربية وهاجا قد قاد كيسنا إيشا توابته وبعد يسؤال شيء ذكوا هذا ينداو ولا يلو ذا يقدونا توابته سؤال شيء أساسي ده أساسي يسحقته وهاجا وبعد ونشيش عنده الناس سؤال شلا بعد أيه نوقل يدونا سؤال شلا بعد واحد كورونا إيشا هي استطيع هذا بات كي يجوا هدول تشردي محله ده السعودة والمغش سما يا مدي يستولي ودي جيستي واي هيست تراد دد كي جو هدو تشدي محل ود بس عدا وح عريي با أبوان يوسف شاعر تا أبوان حسن جني جا أبوان علي سينيو ح أبوان سل أبوان أحمد سليمان بدي وسؤال شادي لباد سؤال شادي لباد وحنش علينا تقرن دون تود كقولي سن دون فرشده اگر نه ولی ستاره من تو فرشده اگر نه ولی ستاره من وقتی گنا و او کو بلامی لحظه ای البرقسایی ده ستاین اتکه چو واب تو وقتی گنا و دلالین دون تا و اتکه فایدین دون تا هست تیر احداث داد که یکو هاتون تشدی محل آد دوست سعدا وح عریه بالگویی با ابوان یوسف شاعر تا ابوان حسن جنی چه ابوان علی سینیو ح ابوان احمد سلیمان بدی علی سینیو تی با دورت چه دا با دورتی و ابوان علی سینیو أبوان علي سينيو مكواد كيسا نسا وهاقاك فرسداك نوى كودمينهين لكن جوابتا دا يانيك دونا جا أبوان علي سينيو
جوابت سؤال أساسي إنه داود يال وديجي دونات جوابت السداسي أي صح كطاي صدحات أبو سعيد صالح أحمد وعو كل الشيء بالقولي أبو سعيد صالح أحمد با قبل كسناك تا قبل كسول تا قبل كساحل حا قبل كتقدر بقرن سابونك كنا سيبين سوما وحاجة وعكورة شيئين أتقرن دون تسعة إنه روس يسوع نص دحاض يد مريسة قول بان كورة شيئين دونين أظهر كان أطلع عكتا لبلا قعمود بعد كوع على دونت أبو سعيد صالح أحمد وحو كل شيء وقت جنوا وكوس عدا با قبل كسناك تا قبل كسول تا قبل كساحل حا قبل كتقدر لبن كاتورة وهاك لبن كاتورة دونا لبا كوسو هري وغبادي لبا كوسو هري وعكوسو هري باو قبل كسناجي تا وقبل كسول لبدا ميدون بدغب صندون تا بادا وعك قبل كسناج موتا وقت يقولون هو وكايجي با هو قبل كسناجي نداو ضيال وذيجي دونا أي جواب تاسي جواب تسؤال شاسي سداسي أي جواب تسؤال شاسي سداسي أي صح كتا وين سويس عننا أفراد ينمر إنا سؤال شا أفراد وعي كورن يساوق بادي أفكا باتشونيغا وعلاقا قهلا أفكا باتشونيغا وحلاقا قهلا با ميلا كمي دا يوغاندا تا ميلا كمي دا أوضل تا ميلا كمي دا كسمايو حا ميلا كمي دا هندية واسواش هذي أفراد فرصة دا اغينا دا مانتو دول هاي ستا عدقا اسكو دا تشاوية سوالهي انتي هروا تو غراتي انت دمرا وحكورة چين دي اينات غران دونت حكورة چين دون اينات غران دونت افقا باچونيگا افقا ما مغشولي ما يباك ها وان مغلا وان مغشو ما واي هاي دبالك لقاها اللا تشيك دونتا لقوي دي شادا وميلا كمي دا كسمايو ميلا كمي دا كسمايو وهاقاك دا وضيال شادا ينو وضيقي دونا شادا ينو وضيقي دونا جواب تسوها شاسي سيداسا يساقو تاي واد قرات حيم كقدم بايد دي واد كو عرس عسامة باچوني سيفي عام بادو قران دونتا ميلا لقاقا هلنا واد قران ايسا واد براتي سوما سؤال شنات أي نوغلين سؤال شنات حوله مركا لصور رابيو وحلو يغانا حولها مركا لصور رابيو وحلو يغانا با وي عالين تا وي عفانيان تا وي عكيهين حا ولا أرورينيا حوله مركا عدولي لصور رابيس ولي قابل مطرعين ميل غورة بني هنا مطرع ميبا ما أعرف بها وطورة بني دونتا إن شاء الله ميبا مطرع واي دل لكن مي أركي ليه تتكتوا بليه سمع مركبين التورة مركب الله صورة بي يمي عمسا الله صورة بناي تيبا دورتي هذا هذا ولا أرورينيا ولا أرورينيا مكواد كيسنا سح هذا حولها مركا لصور أبيه وحلو يقان ومركا لصور أبيه
وقتنا واو كارد ويا هاي شاذا وعكين وعكين وكنا سيبنا سوما وهاك داو ضيال شاذا ينو ذيك دونا توابت سواشاسي وعكين اينو ذيك دونا توابت ساسي سعفتا حوغا يا صعب كل وقتوي قدام انا حقي ميغا وكيولي سوما وي هي سواش اللي حاد تاش اللي حاد هدي أدرك هك جرت هو حك هك بلام بدون تب بس راعي شركة تكوك ترى قشي عافد دي أيات كتير دون تا خوايا دي ورا في شنبرو ورا سكوما هيان وحاس سميجي با أبوان محمد آدم دعر تا أبوان محمد علي كاري الله نحرسته تا أبوان محمود عبد الله السنجوب الله نحرسته حا أبوان عثمان أسكري سكان الله نحرسته أفر تاسي يا لو كلا دور السيئي كياد سليد هاي وسبيا مو عري الرواية داسي أياد لفسين دونتا ولي باه أقبادي وحد هاي ستار دمان فرشده هاقي وانا كفا ايديسن هال مر مر كلاقاتاقو ان كا توري لبا سوما انتي كلا نباد هاي ستار سيدات هذا قاعدين فرصت كلاي يكوس أو كل دون تا مر أيام كاتور دون عمان كوب بدري دون سؤال شو هذا كقعد كاتو وقت يقولنا واو كادو يهاي وقت يقولنا إسكال على وكادو يهاي هذا يقولنا مسك هذا الله كاشن كتاب فرصت هذا قنوات كفايدة سنكرتا دوينا نودينا وهاك وبعد دوينا هي نودي بدون حبداسي دوينا هي نودي بدون سواشاسي روايه دي ورا في شبر ورسكم هيان يا تريي يا غانتو تاغي او بادو ابوان محمد ادن دعره ابوان محمد ادن دعر اذا غانتو ميت ابوان محمد ادن دعر غانتا هي لو تاغي لبا قف يا غانتو تاغي واي تادو ابوان محمد علي كاريه قعنت لو متاق واي هي تشا ابوان محمود عبد الله السنقو واي هي تانا قعنت لو متاق واي هي حاده ابوان عثمان عسكري افرق فيا قعنت وتاق وبعد لكن وان كو دنبيا دا اسكلي اناد كو راعدو يا اناد بدشو ادا اسكلي وا هاغاك مسخ دادا يا وبعد كاشن دونتا وا هاغاك waxay codsatay ugbaad in laba laga tuuro laba ayay ka tuurnay waxa uu soo haray laba waxa uu soo haray ba oo abwaan maxamed aadan dacar ha oo yaduna abwaan ismaan askari hadan ku arkaysanay oo ismaan askari allahu naxariistay waagaag dawadayaal jawaabta su'aashaasi ha ayay wadaagi doona ha ayay dooratay ugbaad jawaabta su'aashaasi sidaas ayay dawadayaal ku tahaysa وايه تضوين مرينا قيبتي لواد ابراهيمش كاين كو ددون هي قيبتي لواد ابراهيمش كاين كو ددون هي واهغاك وين سوننا وايه سؤالش هذا تضباد وباداي waxay ku leedahay geed kamalmalku ka baxo waxa la yiraahda geed kamalmalku ka baxo waxa la yiraahda ha hagar ta malmal cha hadi ح ددن افرتا سيلو كل دورتي كي هذا استرا واصح ايادي نو دوري دونتا تادا او اه ململكا جيت كم ململكو كبخه وحا لو يقانا حافظين وضعي كرتا الفرصه ديت هيستا عيد على التلفون كل هذا كرتو فرصة داعي أو كلونه كارد ما دين ما كلا قط توجه ديت سديدات كارلو وهل فرصة كوسا بحدانته وقت يكون هو جب جب هذا ما تقول كيسنا زا يا هو ديدن ديدن وهاك دا وغير حالا ينو ذيك دونا ديدن ينو ذيك دونا يقبل يقبل جواب تسوى شاسس لا سايس
وقبل وين استاجي دونا ميل في عنا يتسوق على دقيقة قبل بعد برامج كاين وجود بينا سرعة ينو استاجي دونا وهي هاي وقبل ذي وحين نسوق على قبل بعد برامج كسيد هذا ذي نسوق على فلقة ينو ككعنة وحياة بدلة كلي وين استاجي نفلقة مرة ذي نو ككعنة وحين شعل هاي إن إنه هالكاس كسيس عنو ديار مطهي نكون بلابس سواش هذا سيد هذا سواش سيد هذا وحى كورونا يسا وان سوسنا حريه وان سوسنا حريه سابك لوطري الدورسل فضوضة وحو سوغ يوم الدورو وان سواش هذه سيدة وحلو قلي هاي وحا تريي با دعالة آذن قولا دعالة داري تا علي آذن قريو علي دور تا غمام بلحن حا دعالة سلطان دعالة أفتاك وسؤال هذه سيدات اسكو دينات قرط هل مرة يكوها لدي وخدك التلفون كعب وادعيت كلها اللي كرتو فسد بضها يستع وانسو سيدنا حريه سابك الله تري الدور سلف ضدع وحوسوك يمو دورو وحاتريي با أبوان دعاء لآذن قولا تا علي آذن قريب تا غمان بلحن حا دعاء لسلطان دعاء لأفتاك واسواش هذه سديدات وقت قوة وقوص على قبا قبا أي وقت وكاقدوية وعن شعلها يقبا ذينا تكفى يدين دوتا وقت قا سواشنا هتقران دوت سواشنا هتقران دوت طويل برسوح خير بكواري وهاقاقوان كو بدلي دونا وهاقاقوان كو بدلي سواشان كو بدلي وحي كورونا يسا سواش هذا سيديداد ايان كو بدلي ايان كو بلابي دونا قفكي وقوه رييي الدمراء الهي درتي وشهيدي وحي هاي با سينب تا سمية ام السلام شا خديجة حا عايشة بنتو ابي بكر وسواش هذه سيديدات ميل في عنا يدمر إيسا قيبت لبادي نسو قاني هدا طبنات قاني شان بغول أكونو شيل كسومال لانا يتغادن دونتا شان يطبنات مليان يشان بغول لباتنات سدح مليان كوي لباتنات طبن مليان وفكي وقوه رييه يدمر إلهي درتي وشيدة وحيهاي با سينب تا سمية أم السلام باهلكم قران شا خديجة حا عائشة بنت أبي بكر وقت من هو كانوا يهي تادا وآه سمية وتقول كيسان سا جوابت سؤال شاسية تادا ينو ذيك دون أي سؤال شاسي ديدا لعكت بات كل ذلك راسا يسح بطاك وأي سؤال شاسي قالت أركا وحكم مغضل اللي إحنا نكون وبصراع وهديات أركا كسون غطات غالن ضد وايوت كوب ليست سؤال أيام بلابي دونا سؤال هذا السجالات وعيك قرن يساد دولة دي برتقيسك أيه هو جامن يلين لورن شري صندلها صندلها صلدنها وحي مقالة بربرة ويررتي تاريخ تمركي أهيد وسواش هذه سقالات دولة دي برتقيسك يوهو قامني ان اللوران شري سلدنها وحا اي مقالة بربرة اي ويررتي تاريخ تمركي أهيد با كنشان بغول لباتنكي تا كوني سقال كنشان بغول سقال يطبنكي جا كنشان بغول تضبي يطبنكي ويحا كنشان بغول سيديد يطبنكي أفر تاسي يلوك لدورة تيجي كياد استراواصح أياد دوران دونتا هدياد قرطوصة قالاد يطبنال هدياد دي رسمي قاها إذا يتقاضن دونتا الشركة دو كوكو تلقش وقت قوة وكوصو على وقت قنا ودك فايدين دونتا فرصة ده هاقين قيبة كميدا قد كي تلفون كايا كوهاري
وأنت كنا سيبين كرتا مسكح ذا ذا والله كاشن كرتا وقت جاي قبل قبل كله وحكير طبعا البرسيا يا كوهر جواب تصح ذا وقت جوا وكا قاري يشيك جواب تصح ذا تادا ياد كواد كيسان اسا تادا جوابتا سواشا سي ايان وديقي دونا ايا وقباد جوابتا سواشا سي سيداسي اي غلط غلط كو تايميل فعاني يسو قادي وعان شعالينا تعاقو قرعدان وقباد تعاقين ادو قرعدان وعان الكن وقباد كو سي دونا اللي حدا كون وشركة سومالي لانا او اه بصراع شركة دوغو ترقش وقباد وقبات وما سنتهاي وهاك دا وضيال قودهان بي تاسيا ينكسو قبا قبين دورنا برنامج كينا قيبتي شرية طمناد يكسمال قودهان وما هتسيهين دادك برامج كلا سعودة يسيد وكلا دادك كلا دوان يكسو قيب قلا يسيد وكلا دادك ايقو برامج كمرتدة كوها هاي هل كان يعني سؤالا كوي ديني انتي قولي شتي انتي كلا وحنو لانا هيواد ما سنتين رمضان كريم سات برامج كان نقرأ صغير قاعدتين وعن شعلة هاي برنامج كان تانا كبحين سدي عدد هاي ذلك إن أنا ذكر ويديا سؤالي أنا قلت لك اللي أنت دويره أي صفر إن هانا وقصة جوابان عدة قرأتنا أي شركة دا سام تيلسين دون تو أبان مارين لو قلت لك اللي سؤال شدة دويره واحد إن ورانا يسا بوجة هذي موين كقاد كوحى قري بوجة هذي موين كقاد كوحى قري با حسن عبد مضر تا حجالي شا بابا يوسف تعالي حا محمد عبد الداود سيداد لبا سيداد يدكسو جوابي دونتان عدي قراتا سيداد لبا سيداد يدكسو جوابي دونتان عدي قراتا أبا المرينة يا شركة دونسين دونتا مركلا يعني دكو علين دونا بوغة هذي موين كقاتك وحا قري با حسن عبد المضر تا حجالي شا بابا يوسف تعالي يا سيدو كلا حاوة محمد عبد الداود واقع جود هان داود يلا ود ما هسنتين برامج كواحد لسه عسين يجي أنا جوا سعيد هذا الشام جود هان عد كستو أنا قلا قيب قاعدة تي برامج كي شركة دا سمتل يا سيدو كلا هل ود هذا برامج كي يا سيدو كلا فرصة ما يقان ندوة هذا يوم هسيهين لما أنتيو وعند دك جت جن أنتين وقيبها كلا برامج كي سوار كدونه أنا جوا سعيد هذا الشام عير لما أنتيو با سلام الله عليكم ورحمة الله تعالى وبركاته نبضي